ਕੀ ਰਹਿ ਓਏ ਆਗੂ ਪਧਾਰ ਜੋ ਥੋੜੇ ਥੋੜੇ ਓਏ ਨਹੀਂ ਤਾਂ ਆ ਅਲੀ ਮਾਮਾ ਜੀ ਖੂਏ ਚਾ ਪੋਲੇ ਦਾ ਫੋਰਨ ਦਾ ਕਰਮਾ ਕਿੱਥੇ ਐ ਪਛਾਣੇ ਨਹੀਂ ਪੈਂਦਾ ਇਹ ਜਾ ਜਾ ਬਈ ਓ ਸਾਮਨ
ایک باغ دے 500 روپیہ پیش کرو جی چوہی شبہات صاحب کی ماں جانا جناب چوہی محمد شکیل صاحب کا کرالی حالا فرانس ہونے طرف ہو جی شہباز صاحب پاگ تے 500 روپیہ اپنا وصول کرو جی شکوا کی کرنا خزانوں میں میرا چمن بہاراں نے لٹ لیا شکوا کی کرنا خزانوں میں میرا چمن بہاراں نے لٹ لیا سودا دل دا لے کے ادار کر کے نوسر باز مکاراں نے لٹ لیا اسی مخلصا سچے پیاراں والے سانو جھوٹے پیاراں نے لٹ لیا رہی لوڑ نہ شاید نو دشمناں دی بن کے یار تے یاراں نے لٹ لیا ماجہ شیخی نے میلا جوگ دواڑے سامنے وگیے جناب محترم حاجی چوہی نذیر احمد صاحب مرحوم ڈیرا دگلا ضلع گجرات والیاں دی انہاں دی جوگ نے 7 منٹاں 130 پھیرے مارے ہن تک وگنیا جوگا تیسری پوزیشن جی پجالی بن کے جناب چودھری اللہ دتا صاحب ٹال ککا انہاں دو بعد جناب چودھری فیضان نظر لتر سداریا انہاں دو بعد جناب حاجی چوہی محمد حسین آل معروف بابا بدرو مرو ککرالی انہاں دو بعد جناب مرزا غلام مصطفیٰ صاحب شیخپور انہاں دو بعد جناب چودھری سجاد صاحب نورامنی اللہ انہاں دو بعد جناب چودھری فخر مہدی صاحب چاکمال جی